ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے داراوان میں خبر دیندا نو تا کمب تھانے جی حد گوٹھ احمد آباد برڑی شاہ نواز وا پل تے ہیلتھ ملازم ذاکر حسین مہراڻي کھا کچھ دی اگے ہتھیارن دے زور تے فر تھل موٹر سائیکل موبائل فون روک رقم واپس نہ تھن تے تعلقہ ہیلتھ ملازمن پارا احتجاج کیو ویو ایس ایس پی خیرپور میرس امیر مسعود منگسی وزیر اعلی سندھ چیف جسٹس آف پاکستان کا مطالبہ کیا تے ہیلتھ ملازم ذاکر حسین مہراڻي کھا ہتھیارن دے زور تے فر تھل سامان موٹر سائیکل واپس کرائے ونجے نہ تے بھی صورت میں ملازمن پارا احتجاج جو دائرہ ودایو ویندو مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com